قناة أبو عمران المباركي تقدم حضرات إبراهيم عليه الصلاة والسلام قصة الله تبارك وتعالى خود عرر عبرت حاصل قراه يا الله كيور عبرت خود اگنا اولتك كيلدي گشتي اولتك كيلدي این را حریو نو فلا این اللي پورا مد مليو نو تک تمہارا لے آرا لے یارے اگنا ایزاوے مقبول آسے اگنا ایزاوے آزا آسے لیکن دین فرق ایزاوے تمہارا عبادت آرہ اقرار نگوری تمہارا شرک آرہ نمانی تلو خول لگنو خول بل دعوتو دی بل دعایو گجیل تمہارا اگنا گشتی اللہ تمہیں ہندلہ دعا کرو نہیں تمہارا اگنا گشتی لیری تمہیں ہندلہ ملیارہ حسن ہیں تمہارا اگنا گشتی تمہارا تو کی حق خیل تون کی حق اور تو بعض منشأ اگنا تو آدھا الحمدللہ آئے راستہ تمہاری وشوت گام فوردی ندہ خوصی دی بکی اللہ تو یہاں رہے گنا دیکھی آئے راستہ مد یون زیم یون مد آر عزت گرہ بری بو آر عزت گرہ بری بو آر تعریف گرہ بری بو لیکن آئے کسو نہ گری آئے تو رہے گنا دیکھی وَإِذْ قَالَ إِبْرَاهِيمُ لِأَبِيهِ آزَرَ أَتَتَّخِذُ أَصْنَامًا آلِهَةً إني أراك وقومك في ضلال مبين قال أراغب أنت عن آلهتي يا إبراهيم لئن لم تنته لأرجمنك واهجرني مليا قال سلام عليك سأستغفر لك ربي إنه كان بي حفيا يا إبراهيم نيل أرغطو رسولك مدقي فان فاي هدا بعضي آنت والله دعا قريم او بعضي سلامات آنت مارك السنة قريم يهان باخر قرأت تحكيلي او بعضي آنت مار قرأت تحكيلي أنا شكريا سبحان الله باخر قرأت تندلا ستلا ماشتلا باخر قرأت مدى آنت تحكيمو خارباي باخر برديا فريبو فاني باخر برديا فريبو كسو خوجو سالي باخر لا ما تخافش إن خلى إن شاء الله ما تخافش خلى مش عاوز شنبرة طايهم مضي مش عاوز كم مش عاوز سليت الله بولي أحيانا خودن بافين دي فوندر دورة تقد فوي بافر دورة بو لكن بافر فوار دورة ماي فوار دورة عمر بابا كان او فود بالله في رسالة فدي دار غرم مضي الله فوين كوشيو ما تبلا ذر فوي بر بور تعرف غرا فردي كلا فوا قمتاي بالله بوز دي دين هرا فيني كي هدين ما تو دفاره بيشامن راستہ مدے آير نے رافري گرم مدے تو تاي بالله জাগা না হইব দেখি আল্লাহ আর বকেন হরা হবি বেগুন আল্লাহ নো খদন গরত মুমকিন তেহারা গর গর খেঙ্গুরিতে আজাম এলাকাতিন খেঙ্গুরু জুগরিতাম যদি আল্লাহ আর এন হদ দেওলে تبت يدا أبي لهب وتب ما أغنى عنه ماله وما كسب سيصلى نارا ذات لهب وامرأته حمالة الحطب في جيدها حبل من مسد